السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا لم تأتهم بآية قالوا لولا اجتبيتها. قل إنما أتبع ما يوحى إلي من ربي. هذا بصائر من ربكم وهدى ورحمة لقوم يؤمنون. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال ولا تكن من الغافلين. إن الذين عند ربك لا يستكبرون عن عبادته ويسبحونه وله يسجدون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بیمیں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروان ءُ شہبانکیں مات ءُ گہاراں، مئے عزیزیں چک ءُ اولاداں۔ سورہ اعراف ءِ آخری آیتاں، ءُ آخری آیتانی تہا قرآن کریم ءِ عظمت ءُ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حیثیت ءُ یک مسلمانی ءِ زندگی ءِ تہا قرآن کریم ءِ ارزش ءُ قیمت، اے تمام چیز رفتہ رفتہ ہور بیان اَنت۔ ءُ اے آیت کہ وإذا لم تأتهم بآية قالوا لولا اجتبيتها، اے مشرکین مکہ کہ آنحضرت صلی اللہ علیہ وسلم ءِ عداوت ءُ دشمنی ءِ تہا حدے ءُ مرزے ءِ منوگر نہ اتاں، اے ہمایانی وتی خیال ات۔ آ ہمے اندازہ جنوک اتاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہرچ خبرے کہ کنت ءُ گوشیت اللہ ئیگیں، ایشی وتی جندے جوڑ کرتگی نہ، چہ خدائے طرفا ہچ چیزے نہ۔ ءُ برے برے آیاں ہنچوشیں اڑ ءُ مطالبہ دیما ایر کرت۔ ءُ برے برے چوش ہم بوت کہ آیاں گو کہ اے چیزے نشانی ءُ اے بابتا آسمان ءِ پیغامے آ دمانا نیا یا دیرا بیاتے۔ گڑا گوشتش نوں گندے اوشتاتا جواب دات نہ کن۔ حالانکہ اللہ ءِ وحی اللہ ءِ مرضی ءِ مطابق کایا۔ دیر ءُ زوت تر گوں آنحضرت صلی اللہ علیہ وسلم ءَ را کاری نیست، بالخیر۔ وإذا لم تأتهم بآية قالوا لولا اجتبيتها۔ وقتی کہ تو آیانی طلب ءِ مطابق نشانی ءُ معجزہ میارے، گڑا گوشن کہ ہاں باریں نبو، پرچہ تو گڑا پیسرا اے ہبر نہ ٹاہینتا ءُ ایر نہ کرتا۔ قل إنما أتبع ما يوحى إلي من ربي۔ ایشانا بگو بیچارگاں، شما دل ءِ تہا وتیگا ہرچی کارے بیار، منی بابتا شما ہرچی خیال ءُ عقیدہ یا وتی جاہ، بلے اے حقیقتے کہ اے وحی کہ کیت منی گورا، اے چہ اللہ ءِ طرفا کیت۔ دیرا کیت، زوتی کیت، ہما دمانا کیت، یا ہچ نہ، من اللہ ءَ را مجبور کرت نہ کناں۔ هذا بصائر من ربكم وهدى ورحمة۔ ءُ اے وحی کہ منی گورا کیت چہ اللہ ءِ طرفا، اے شمئے چم پچی ءِ سامان اَنت۔ ہمشانی ذریعہ ءَ شمئے چم پچ بنت، کفر ءُ شرک ءِ درمیان ءَ شما فرق گندت۔ ہمے شما کہ مرچی مشرک ات، باندا شمئے صفانی تہا ہم ہمے پیمیں بلاہ پیداک بیت کہ کفر ءُ شرک ءِ بتان زورنت وت پہ دست وت پروشنت، ہنچو کہ لات ءُ عزا ءُ ہبل، اے کے پروشنت؟ اے مکہ مشرکانی وتی جندے خاصیں معبودانی پروشوک پدا ہمے مردم اتنت کہ یک روچے ہمشاں شرک کرتت۔ وهدى، و اے قرآن رہشونی ہے، ورحمة، اے آیت کہ نازل فرمائینگ بنت، اے ہدایت و رہشونی انت ہم و رحمت انت، بلے پہ ہر کسا نہ۔ لقوم یؤمنون، لقوم یؤمنون، پہ ہما قوماں کہ ایشان باور کنن، ہما قوم کہ باور کنن کہ اللہ فرمان کہ ولا تدع مع الله إلها آخر، و خدا دگہ معبود ہور مجنے، باوری کنن تو ہور نہ جنن، ہمے مردم چہ شرکا رکن تو امانا بن۔ و نتیجہ ہمے درکیت کہ مشرک جاہ کہ جہنم، اے چہ جہنم محفوظ و ایشانی جاگہ جنت۔ و مسلمانان، اذا قرئ القرآن، وقتی کہ قرآن وانگ بو، فاستمعوا له، پہ دلگوش قرآن را گوش بدارے۔ وانصتوا، و قرآن کہ وانگ بیت آ دور و زمان تہا، بے ترپ و بے توار بنندے تو پہ دلگوش قرآن گوش بدارے کہ چی گوشی اللہ کن۔ اے پیم کہ کنیت لعلکم ترحمون، گڑا شما سر رحم کنیت۔ و تو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کہ اللہ دربار عرض و فریاد لوٹ۔ واذكر ربك في نفسك تضرعا وخيفة۔ واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال ولا تكن من الغافلين۔ وتی ربا ہمیشہ وتی دل ءِ تہا یاد بکن، یعنی چہ اللہ ءِ یادا بے خبر مہ بو۔ چہ اللہ ءِ یادا بے خبر نہ بوگ ءِ معنی ہمیش کہ ہمیشہ اے بزان کہ اللہ ترا گندگ ءَ ایں، اللہ ترا اشکنگ ءَ ایں، اللہ ترا زانگ ءَ۔ و وقتی کہ اے تمامیں چیز تئی و اللہ ءَ ہست اَنت، گڑا انسان اے چیز ءَ بزان کہ اللہ تئی جست و پدا و تئی گرفت ءَ زانت۔ پہ ہمے خاطرے مدام وتی زبان ءِ سر ءَ اے کلمہ لا الہ الا اللہ ایر کن۔ چہ دگہ خبراں، چہ غیبتاں، چہ دروگاں، چہ پوتاریانی بدل لا الہ الا اللہ محمد رسول۔ افضل الذکر اے چیز۔ یا ایوکا بگوش لا الہ الا اللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ بازیں فضیلتی فرمان۔ ہچ پرک نہ کن کہ اول سبحان اللہ بگوشے، پدا الحمدللہ، یا اول الحمدللہ بگوشے، پدا اللہ اکبر، پدا سبحان اللہ، پدا الحمدللہ۔ دریناں آزاد ہے، چہ پیم کہ بگوشے۔ تضرعا وخیفة۔ وتی ربا توار بر بجن، پہ عاجزی و پہ بے وسی۔ آئی دیما وتا بے وس پیش بدار۔ آئی دیما وتا عاجز و بے وس پیش بدار۔ دون الجهر من القول۔ کوکار مکن، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ یا اے دگہ ذکر و تسبیحات۔ اے پیم نہ۔ چو نہ کہ کوکار بکنے۔ دل ءِ تہا وتی گوشے، زبان ءِ سرا گوشے، ہمے پیم گوشے کہ تئی کش و گورے مردم بشکنن۔ اے تمام چیز مناسب۔ و اے واسطہ تئی وقت، کلیں وقت بہ بی بالغدو والآصال۔ صحب و بیگاہ، یعنی تمام روچ، تمام شپا، تمام وقتا وتا گوں اللہ ءِ ذکرا دلگوش بدار۔ ولا تکن من الغافلین۔ و یک دمانے ہم چہ بے حالواں مہ بو، چہ آ مردماں کہ ہچ سودا نہ کہ خدائے ہا، خدائے حکمے ہا، خدائے فرمانے، ولا تکن من الغافلین۔ چیا کہ اے تئی ضرورت ہے او بنی آدم۔ اللہ ءِ ذکر و یاد کنگ، وتا گوں اللہ ءِ یاد ءَ دلگوش کنگ، اے تئی جند ءِ حاجت ہے۔ ہمے ذکر و یاداں اللہ پر تو چے چے جوڑ کن، چے درہچے، چے دارے، چے جنتی پل و گلاب و میوہے، چے راحتی و عشرت و وشی سامانے۔ اے درا گوں ہمے ذکر و اللہ ءِ یاد ءَ وابستہ۔ و اے چیز ءَ بزان کہ اللہ ءَ پرشی پرواہ نے، او بندہ کہ تو آئی ذکر ءَ کنے یا نہ کنے۔ ان الذین عند ربک، آ مخلوق کہ اللہ ءِ دربار ءَ، یعنی بغیر تہ انسان و جن ءَ۔ اے ملائکہ یعنی مزنیں حساب، لا یستکبرون عن عبادته، اے ہچ بچہ اللہ ءِ بندگی ءَ میار نہ کننت، وتا مزن نہ لیکنت۔ من و نعوذ باللہ خدا ءِ بندگی، من خدا ءِ بندگی ءَ بکناں، چونکہ شیطان ءَ گوشت، انا خیر منه۔ نہ۔ ان الذين عند ربك لا يستكبرون عن عبادته۔ اچھا، اللہ ءِ بندگی ءَ وتا مزن نہ لیکنت، وتا مزنیں ہستی و اعتبار ءِ قائل نہ انت۔ ويسبحونه، و مدام آئی تسبیح وانوک انت، آئی بے عیبی ءِ ذکر و ورد کنوک انت۔ تنا اندازے کہ وله يسجدون، مدام آئی ذات ءِ دیما سر جہل، سجدہ در اصل و ہمے سجدہ کہ ما نماز ءِ تہا وانیں، آئی مفہوم و مقصد اللہ رب العزت ءِ دیما وتا جہل جنگ، آئی حکم و فرمانانی سرا اوشتگ، عمل کنگ، وترا آئی دیم داتگین و نازل فرمائینتگین شریعت ءِ پائبند کنگ۔ دگہ جاہے، دگہ راہے، دگہ چیزے طرفا دلگوش نہ کنگ۔ ایشی نام سجدہ۔ اللہ ءِ حکم ءِ فرمان بر بو۔ ورگی چیزے بوت، اللہ اجازت دات، بورے، نہ ورگی، نہ، اللہ نہ منی، نہ۔ تئی ہان و نہ گو اللہ ءِ فرمان ءَ یک ببا۔ ایشی سجدہ ءِ اصلی معیار، اصلی حقیقت۔ ادا کہ سر سجدہ انت، در کے رندا اشرا بجن و آرا بکش و آرا ببند و آرا پل، آرا طنز کن، آرا غیبت کن، آرا بہتان بجن۔ اے راہ بند کن، آ راہ بند کن، آ مردم نانا بند کن، آ مردم عزتا حملہ کن۔ سجدہ اے چیز نام نہ۔ یک تصویری، عکسی کتی کن۔ گوں ہمے دانکاں مرچی دیوان آسر بوت۔ سورہ اعراف ءِ آخری آیت اتنت، وله يسجدون، کہ اللہ ءِ بابت سجدہ ءِ حکم۔ قرآن کریم ءِ تہا سجدہ ءِ چندے آیت انت و چندے الفاظ انت و چندے مقام انت کہ کل قرآن ءِ تہا الحمدللہ 14 جاہاں اے حکم انت کہ آئی وانگ ءَ رند ہما جاہ پہ مہربانی ءَ اللہ ءِ شکر ادا کنگ ءِ واسطہ سجدہ۔